آئون اڄوڪي سنڌي ثقافتي ڏياڙي جي موقعي تي سڀني سنڌ واسين کي جيڪي به اسان جي سنڌ ۾ رهندڙ ڀائر ڀينرون بزرگ اسان جا شاگرد هاري ناري سياسي اڳواڻ اسان جا منهنجي پارٽي جا سياسي اڳواڻ ۽ جيڪي به صحافي اديب سڀني کي دل جي گهرائين سان سنڌ ڪلچر ڊي جون مبارڪبادون ڏيان ٿي ۽ پاڪستان جي ٻين صوبن ۾ به ۽ ايون سنڌ ۾ جيڪي ٻيا ٻولي ڳالهائيندڙ به اسان جا ڀائر ڀينرون آهن چاهي پٺاڻ، پشتون، اردو، بلوچي، براهوي، سرائيڪي، پنجابي ڳالهائيندڙ آهن انهن کي به آئون مبارڪباد ڏيان ٿي ڇو ته هو به اسان جي خوشين ۾ شريڪ ٿين ٿا ۽ پاڪستان کان ٻاهر به مختلف ملڪن ۾ جتي جتي اها سيليبريشن آهي اها سيليبريشن صرف ڪلچر جي هڪڙي ننڍڙي نالي جي حوالي سان ناهي ڪلچر ۾ تهذيب تمدن تاريخ ۽ ان جي پٺيان انهن سڀني هستين جن اسان جي ٻولي، اسان جي تهذيب، اسان جي ثقافت، اسان جي جيڪو آهي ڌرتي جي حوالي سان جدوجهدون ڪيون، نت نوان جيڪي آهن انهن ايجادون ڪيون ۽ خيال ڏنا، تخليقون ڪيون ۽ انهن کي جيڪو آهي اهو سڄو سرمايو اسان جو محفوظ رکيو ۽ قربانيون ڏنيون. جيڪي به اسان جا جوڌا آهن، جيڪي به اسان جي جوڌيون آهن، جيڪي به اسان جا قلمڪار آهن ۽ جن شاهه لطيف ڀٽائي کان وٺي سچل سرمست کان وٺي هن دور تائين جن جن ٻولي ۽ اسان جي ڌرتي جي حوالي سان ثقافت جي حوالي سان محنتون ڪري سنڌي ٻولي کي ثقافت کي دنيا ۾ روشناس ڪرايو آئون انهن سڀني کي سلام پيش ڪيان ٿي ۽ اڄوڪي ڏينهن تي آئون سمجهان ٿي ته اسان جي نوجوانن کي ضرور پنهنجي تاريخ ۽ تمدن کي پڙهڻ کپي ان جي جيڪو گذريل اوج هو ان کي اڃا به جيڪو آهي وڌائڻ کپي ۽ اڄوڪي ڏينهن تي صرف سيليبريشن اها نه ته گيت گانا پر ان سان گڏو گڏ پنهنجي ٻولي کي به سمجهڻ ۽ سکڻ کپي ان کي وڌائڻ کپي ۽ اهو اسان سڀني مون سميت سڀني تي اهو فرض آهي هڪڙي گذارش آئون ضرور ڪندس ته اڄوڪي ڏينهن تي جتي اسان سيليبريٽ ڪيون ٿا پنهنجي ڪلچر کي پنهنجي تهذيب کي پنهنجي ٻولي کي ۽ پنهنجي موسيقي کي اتي لوڪ گيتن کي اتي ئي جيڪو آهي اسين جيڪو ڪرونا جو هڪڙو خراب لهر هلي پئي ۽ اسان سڀني کي هڪ ٻئي کي زندگين کي بچائڻو آهي ته ايس او پيز کي ضرور فالو ڪيو ماسڪ پايو پوء ڀلي ٻاهر وڃو ۽ سماجي فاصلو ڀلي نه رکو پر جيڪو هڪ ٻئي کان ڇهه فوٽن جو جيڪو گهٽ ۾ گهٽ مفاصلو آهي اهو ضرور ڪيو پوء ڀلي توهان ريلي ڪڍي سگهو ٿا. هڪ دفعو ٻيهر سڀني ڀائرن، ڀينرن کي، سڀني بزرگن کي، سڀني شاگردن کي دل جي گهرائين سان سنڌي ثقافتي ڏياڙو مبارڪ.